السلام عليكم كامل، مرحبا بكم. عندنا حصة لمسان ثالثة متوسط. هاي مسلم، وش راك مسلم؟ توحشناك. لاباس. الحمد لله. جامي سني شوف. أو جا جا أو جلمة واحد عمر جالمة أو قد قاعدة جالمة في الوسط ديالي بضاد كيكونوا راقدين. أوكي دونك واش عندنا هذا أو يغني شتي يغني. دونك أنفال تلقانا النص. أوكي أنفال من عندك قايد بليز. أوكي Hello. Yes. هلا ويحك. هاي شاكي بس الحمد لله. Jolie madame. تفضلي أنفال تفضلي. Elle est la fille du pêcheur. Il était une fois un pauvre pêcheur qui avait une fille très intelligente. Il habitait dans une vieille cabane et mangeait rarement à leur faim. Un jour, le roi annonça qu'il voulait se marier. et qu'il ولا يتزوج ولا كيفاه؟ راح يتزوج. نعم. qu'il voulait. اوكي أنفال تفضلي باش نسمعكم مليح. اوكي. Yes. Un jour le roi Un jour, le roi annonça qu'il voulait se marier et qu'il épouserait celle qui réussirait à une épreuve. Alors, la fille envoya son père au palais en disant qu'elle voulait bien essayer d'épouser le roi. D'épouser le roi. Le père se rendit au château et annonça au roi que sa fille était prête à passer l'épreuve. Le roi le regarda de haut, puis finalement lui dit: il faut que ta fille vienne demain à la cour, ni à cheval, ni à pied, ni sur le chemin, ni à côté du chemin, ni avec un présent, ni sans présent. Si elle ne fait pas exactement ce que je t'ai dit, je lui couperai la tête pour son audace. Le pêcheur rentra chez lui triste, mais sa fille lui sourit et le réconforta. Le lendemain, elle attrapa un moineau et le mit dans une assiette qu'elle couvrit avec une autre assiette. Ensuite, elle attrapa une chèvre et monta sur son dos. Puis elle se mit en route pour le palais. La chèvre ne cessait de courir après les feuilles tendres. Ainsi marchait-elle, tantôt d'un côté du chemin, tantôt de l'autre. En arrivant, la fille se présenta devant le roi. Il fut content car elle était très belle. Alors, il lui demanda le cadeau qu'il n'en était pas un. La fille jouit, tandis les deux assiettes. Le roi se leva,
l'assiette de dessus et le moineau Voilà. s'envola comme une flèche. Surprise. Le roi laissa tomber les assiettes qui se préseront en morceaux. Finalement, le roi fut satisfait et décida d'épouser la fille du pêcheur sur le champ et ils régnèrent sagement durant de longues années. Une belle histoire. بس هذه قريناها العام اللي فات تاع الطفله هذيك اللي قريناها العام اللي فات في الكتاب هذيك. عجبتني هذه على بيها. اوكي الان نحيكم المايك. شكرا ثانك يو. مسلم يضحك مسلم يحب يضحك. نحيت لكم المايك جست باش نقول لكم باللي كانت تقرا انفال باش تسمعوها مليح. دونك عندنا نروح الكويشن. اوكي قعدوا لنا 20 دقيقه. ماشي نجاوب. اوكي تفضلي. عندي نمبر 1 غاده، نيميرو 2 نسيبه. اوكي سي نيميرو 1 غاده. Choisis la bonne réponse. Numéro 3 Boukhalifa numéro 3. غاده numéro 1 numéro 2 نسيبه numéro 3 Boukhalifa. نعم. Yes, Anna. J'ai choisi la bonne réponse. Ce texte racontait un conte. وعلاش اوكي سو وعلاش ان كونت؟ Il était une fois. Mais parce qu'il était une fois. Very good. Voilà نقولوا ان كونت. يس نقولوا هذا هو ان كونت. يس. ميس numéro 2 نقولوا ان كونت باسكو كاين لا سورس ميس مكتوب كونت بوبولير رومان. Yes. Exactement. اوكي كونت فوالا كونت بوبولير رومان. هذيش حبيت نسيت. اوكي فوالا 50. Numéro 2, lis bien le texte, puis complète le tableau suivant. Les personnages كاين le pêcheur, le roi ou la fille du pêcheur. So, on a le roi, le pêcheur, Et la fille du pêcheur. et la fille de pêcheur. Ou le pêcheur. نعم كملي. ميس او بالي. او نعم. نسيبة. اوكي عندنا قلتي او وين؟ نقولوا او بالي. او بالي فوالا. Au palais. يس. عندنا او. ميس كاين dans une vieille cabane كاين قداه وحده ميس. عندنا او بالي. عندنا le chemin. dans une vieille cabane. Une vieille cabane. Ça عندنا le voilà عندنا palais عندنا vieille cabane. Madame. Ça عندنا une vieille cabane. OK. عندنا le château. عندنا le père se rendit au château. OK. يسك شغل شويه صرت في الكابان. شو لما نقولوا ما شغل صرا في الشاتو. Il était une fois. Il était une fois. Voilà. ميس كاين نقدروا ثاني نقولوا او باسي. Voilà. Au passé. Voilà. Quand au passé. C'est au passé parce qu'il était une fois. Là, on au passé directement. OK. الآن we have number 3. 3. OK. Vrai ou faux? شكون قلنا نسيت؟ Madame, je répondre. شكون؟ Je répondre madame. والله واش قالت لي؟ اوكي بوخالفة نيميرو 3 جاوبني. يجاوب ما يجاوب حتى واحد. بوخالفة نيميرو 3 réponds par vrai ou faux. Le pêcheur et sa fille habitant dans un château. Faux. أنا اللي جاوب. اوكي next one. بليز خلي واحد يجاوب. اوكي نيميرو 2 قالت la fille passa l'épreuve de l'intelligence.
La fille passa la preuve d'intelligence. Vrai. اوكي very good well done نقولوا vrai. لا اللي موراها قال لك la fille ناهي le roi décida de se marier avec la fille du pêcheur. هو اللي في البيت اسمه وين راح؟ Normalement, vrai. Normalement. Yes. Vraiment. vrai. Vrai. La fiche. Vrai. Voilà, elle décide de d'épouser la fille de pêcheur, ok? So, il a décidé d'épouser. Voilà. الآن عندي the next page, ok? وهي عبارة على هذه, ok? So, قال لك نيميرو Oui, 4. madame. شكون يجاوب لي؟ غدا. Madame. سندس ميس سندس قلنا سندس نيميرو 4. ميس ورينا سؤال ماهوش يبان. دقيقة نكبرها شوية. سوري كبرتها بزاف. اوكي هذا هو السؤال. راكي تشوفيه؟ Qu'est-ce que le roi a annoncé? Qu'est-ce que le roi a annoncé un jour? نشوفوا la réponse. عندك النص قدامك. Miss, le roi annonça qu'elle voulait son mari et qu'elle épousait celle qui ressaisit une لا le roi وش حب؟ Qu'est-ce qu'il a annoncé؟ وش حب يدير؟ Le roi annonça qu'il voulait se marier. Le roi annonça. Voilà حب يتزوج. اوكي؟ Qu'est-ce qu'il a نص هذا كاين في الكتاب تاع العام اللي فات Voilà عندنا نعم. اوكي؟ Il voulait se تاع marier. العام اللي فات ودارنا في السوجي تاع الاختبار هكاش منها. درنا في السوجي تاع الاختبار والفرض ومازال ما جاوبتش عليها. السوجيات النص دائما جامي شويه ما طاحش عيد مني جاوبت الرابع. رابع نيميرو 4 قال لك كاسكي واش قال لك نيميرو 4 قال لك واش حب لو ماري قال لك كاسكي لو روا annonce un jour le roi annonce qu'il voulait se marier. مسابقه اللي راح يجوب بنتو اوكي بي كملي بي سندوس. Quelle punition l'attendait si il ne réussit pas? اش كيسنا فيه؟ تاكس قال لك نقولوا si il ne réussit pas تحويل المايك وش يسألوا؟ lui ولا ما نجحش وش قال السؤال ساعة؟ السؤال قال لك وش لو كان لو روا ما ينجحش. اوكي اوكي نو سو السؤال قال لك quelle punition l'attendait si elle ne réussit pas. لو كان بنته ما تنجحش وش يصير؟ ما نجحش. Alors, un jour, le roi annonce qu'il voulait se marier et qu'il épousera celle qui réussit l'épreuve, ok? Finalement, voilà. قال لك وش سالوا؟ Miss, je lui ai repéré la tête pour son audace. Very good, well done. وين هاي؟ Miss Haya, je lui ai repéré la tête pour un audace. وين هي؟ ما لقيتهاش. لا مش هبط. هنا هاي لك هنا اوكي. قال لك voilà. قال لك ni avec un présent ni sans présent si elle ne fait pas exactement ce que je t'ai dit. ما كان بديش نقول لك وش صار لك؟ je couperai la tête pour son audace. OK ça نقولوا si il ne réussit pas il lui وش دير لها il lui couperait. OK coupera quoi؟ وش كوبي لها؟
La tête tête. pour son, La tête pour son audace. pour son audace. اوكي سو يخت على راسها. اوكي واعرة بزاف هدايا. اوكي نيميرو 6 واش عندي؟ Numéro 6, yes. Ah, numéro 5, sorry, numéro 5. Celle qui réussira à une épreuve, soulignez la bonne réponse. Le mot souligner Miss, veut miss. dire... اسمعك الصورة. ميس نعم. ميس Yes. ميس نجاوب. تفضلي كيف أنفان. نجاوب؟ ميس تكون أنفان ولا Nous ميس sommes numéro 6. غانيوغا خلي هي وبعديك كان نجاوب انا اوكي الاخر واش قلتي لي؟ واش معناتها؟ غانيوغا Gagnera, voilà. Mariera Lala, marchera Lala, gagnera. Ok, ça réussir ou la gagner, c'est kiff. Ok, gagnera. Numéro 6. ميس Trouvez dans le texte le synonyme du mot Trouver. maison. très facile ميس ميزون une cabane Oh, well done. Well done, cabane. C'est très facile, madame, très facile. Tout grave. Donc, ok, yes. Numéro 7. Relève du texte les 3 formules, les mots qui structurent le compte. Score. Voilà. Miss, il était une fois, le début. Il était une fois. الأولى ميس فالريبيتياسيون إنيسيال Il était une fois. Ok, أول شيء عندنا A, B, C. Ok, عندنا formule d'ouverture. La suite, formule de. Ok, لما نقولوا لا سويت وفورميل دو كلوتور la نهاية formule d'ouverture. Et la formule de clôture finalement. Ok, well done. أكو شاطرين. نقولوا il était une fois. la لما نقولوا formule un jour موديفيكاتور ان جور la suite وش نقول la suite un jour والاخر Un jour. un jour Finalement. formule de situation finale دو كلوتور de clôture نقولوا finalement yes final فينالمون well done أكو شاطرين بزاف سبقتوني اوكي Thank ميس عام كامل وحنا نقراو فيهم ما كاش واحد ما فهمناش. شفتي اوكي تالين يس عندنا numéro 8 قال لك la liste lise le texte puis complète le tableau ok Le complément circonstanciel C'était- de temps, le complément Circonstanciel de lieu, le complément circonstanciel de manière. oh là là ok نقول لو طون ميس نديرو النص ما نديرش النص لا نص من نص ميس دقيقة باك سي سي تي اوكي سي سي تي سي سي ال CCL. عندنا سي سي Ici, ال c'est elle dans une vieille cabane. Dans une vieille cabane. Le lieu avec ميس Le nom du nom. Le lieu. دقيقة نكتبها Mais ça me connaît que c'était. Elle était une fois. يا دقيقة نكتبهم بابا اوكي وين راهي les compléments circonstanciels du temps اوكي وين راهي اوكي كومبليمون دو طون شو نقولوا et les surfois C'était une fois. Elle était une fois. était surfois une fois اوكي واش ثاني le lieu dans لا لا Dans عندنا une vieille عندنا cabane. واحد اخر Dans une vieille cabane. عندنا واحد اخر وين راهو ميس، le château ميس حسب le château لا لو تان c'est le temps لا لازم دون Miss, il ولا habitait dans sa vieille cabane. demain عندي demain ça vient demain آه. bien demain ميس voilà اوكي يعني demain وش اللي قال لك عندي واحد اخر ها وش قالت لي عندي لو lendemain غدا من داك yes اوكي سو عندي lendemain اوكي الان شنو يقول لي next one لما نقولوا لو lieu ميس Dans dans une le كاين ثلاثة. cabane Dans une vieille cabane au palais ولا au château. اوكي عندنا البالي وش Dans عندنا une ايضا vieille cabane. عندنا ميس كابان عندنا كابان le château ميس عندنا ثاني le château يس كابان ميس le chemin عندنا الشاتو لا مش ما ماشي نون لا لا، مش عندنا- داخلة ميس. لازم يكون قبلها او ولا دون ولا les indicateurs de lieu. le lieu عندنا وش عايزة لك عندنا هذا مكان بالي اوكي
ولا او ولا دوش عندنا دوش عندنا Yes. اظن دوش عندنا او بالي. قلنا البالي يا صحيح. لما على كور لا كور الحالة. Miss le complément. à une épreuve. لا كور عندنا اوكي sur la cour اوكي سو عندنا سي سي ام سي كو سي سي ام Miss, complément, c'est essentiel de manière. De manière. مانيير اوكي سو واش عندنا Mais Miss finalement. فينالمون Miss finalement. واش عندنا ايضا Miss عندنا. intelligente. انتيليجونت لا هذاك لا هذاك ادجكتيف c'est l'adjectif هذي. عندنا ميس كاين اكزاكتومون ساجمون في السطر الاخر ميس كاين ساجمون. Exactement. عندنا اكزاكتومون Yes. Yes. ميس كاين في السطر الاخر ساجمون. عندنا ساجمون يس اوكي عندنا ساجمون Yes. عندنا ايش عندنا Miss هذا وش عندنا واقع. Miss adjectif. adjective yes intelligente. Yes, intelligent. Intelligent. so adjective ايش عندنا ايش قالت لي Intelligent. intelligent اوكي كيف عندنا عندنا belle voilà Belle. Fille. عندنا le pauvre الفقير. ميس Okay. كاين Pauvre فيي tricheur. ولا عندنا تاني واش عندنا ايضا Pauvre. فيي ميس كاين vieille فيي. yes une vieille ça une Yes. vieille اوكي الان عندنا complément du nom Dis-moi. Miss la fille. لا ميس دو بيشور مش du pêcheur yes Miss. du pêcheur. Miss. نقولوا نعم Miss. du chemin du chemin عندنا à côté du chemin d'un côté du chemin Yes. مين شو راه؟ هنا elle Adjectif. contourne d'un côté du chemin Elle contourne d'un côté du chemin. هذه سميث. نعم درناها يا اوكي very good well done الان number 9 9 قال لك écris les verbes entre parenthèses au passé simple شكون يقول لي Yes. ميس. نعم Miss فينا les verbes. Miss. les verbes هاوليك عندك habiter dans la rue عندك la fille pêcheur réussir ميس ماشي نشوف. ما بالكش حطيتيه ميس الأسئلة حطيتيهم ولا لا؟ نعم كتبهم نعم Miss il habitant. لما نقولوا اوكي habitant. le verbe يقول لك le verbe Auxiliaire. habiter نرجعوا للباسي سامبل عندنا جد il جد وش نقولوا Habitissant. Non, non ماشي habitant il faut. habit مثل l'auxiliaire. لا الباسي سامبل مش باسي كومبوزي باسي سامبل. باسي سامبل Oui, oui. habite Par exemple, habiteur ENT il ELS اوكي معايا yes. يس ENT بيك عندنا ELS اوكي دوزيام شو عندنا الفيرب عندك الفيرب réussir le pêcheur Réussir. ISS. réussit Et deux S. Miss et deux S. la fille. IT il le pêcheur réussi. réussi Réussi. réussi اوكي إيطال. نعم 11 شخلك اوكي 11 عندنا عبارة على وين هاي كان عندنا نيميرو 10 La fille parle le roi. réécrit cette phrase en remplaçant la fille par le roi إيه ميس إيه جونتي على الآخر نحو الثانية والأولى. نقولوا le roi Gentil. le roi est gentil هذيك بو حالة خاصة. et beau beau ما نقولوش بان نقولوا beau اوكي ça le roi est gentil شكون عنده La سؤال production est faite. لا بروديكسيون Non, mais- كيف نطولوها نخلوها سهل خلاص. سهل خلاص على بالي هي شوفي هو عبارة على تمارين حيكونوا لا بليبار حيكونوا على النص اوكي
سو هذا واحد حطوه بعثوا لي واحد الاستاذ تاع الفرنسي. الوغ قلت علاش ما نديروش كيف احسن. لا يعني برودكسيون نسجلوه ونبعثوه لك في الخاص. ابعثوا لي نعم. اوكي سو برودكسيون réécrit ce compte à partir du tableau. On raconte la suite d'événements. دوك هذا نحطوه في لاباج تاع فيسبوك تلقاوه. اوكي نحطوه تماك. اوكي دوك واحد اللي يضيفني في ميسنجر كاين بزاف سنه رابعه. انا نقول لهم بلي انا ما نقدرش نلقى في ميسنجر، لكن اذا عندك اي مشكل تفضل معنا في الزوم. عندك السيجي نحلوه كيف نحلوه افيك بلي زير. اوكي نحلو نهضروا نقصوا نضحكوا. اوكي كلش في الزوم في الاز بيان. اوكي دابا نبكوا نزقوا نزعفوا نزعفوا نعيطوا خلوا ما نهضروش بوخالفه ما يسمعناش. كل شيء ناكلوا ناكلوا الباكوكاس نلبسوا بيجاما غوز اديداس ولا نايكي صافي واش عندها اليوم. يعني هذه هو حتى من الكبوط الكبوت. بون غدوه تلقي نسى الكبوط تاعو تعيط له امه من فوق يلبس كبوطك نسيت. بون غدوه نتلاقاو على 5. اوكي شاء الله. نديرو مراجعه على سيكونس 1. اوكي ندير نقاط واش فيها كاع واش كاين عليها ندوزو بس عليها. حبيت نسقسيك في اليوتيوب حطيتي قلتي نهار الخميس والجمعة راح نقاط نبدا نحط فواصل. ملخصات. نديروهم في الزوم ماشي في ملخصات نديروهم في الزوم. اوكي قلت باللي حصه تاع أوكي. الزوم راح نديروها نهار الجمعه. عندي حصه معاكم على 5 وحصه سنه اولى. يوم السبت عندي سنتين سنه رابعه. دوك هاد الحصص نديرهم سبيسيالمون مراجعه للسيكونس 1. ناخذ نقاط. انا وجدت نقاط نديرهم واش قيله يعني قداه كامل. مس أنا نعم قداه مس نهار السبت. السبت عندي سنه الثانيه والرابعه. لا غدوة على وقتها 5. مسجلين ملخص. غدوه غدوة على 5. فوالا عندي نقاط وجد نقاط تاع سيكونس 1 كامل وجدنا الفواصل. فيهم. ندوزو عليهم. اذا ما فهمناش نديرو امثله. اوكي اذا فهمناهم نجوزو كاين واحد 10 نقاط. والانجلش ميس بالانجليش غدوه. نعم ياس وقتها غدوه. وكيفاه نديرو الملخص ونديرو اونجلي فين. سو ملخص راح يكون كان عندي الملخص تاع لونجلي بعد. وش بيك انفاس معليش داخل دونك كما غدوه نهضر معك مع السنة الثانية. يا واح بيان سير واحد سنه ثانيه سنه رابعه ايضا ارواح. دونك السنة الرابعة ما نقدرش. علاش كبر عليك. ما لا ما نفهمش. سنه ثانيه صغار عليك. سنه ربي كبر عليك. سنه رابعه مش قولي لي وقتاش سنة رابعة بعثي ربي تندخل. أواح سو سنة رابعة حيكون يوم السبت عندي سنة الثانية على 5. سنة رابعة على 6 إن شاء الله. سو نفس الشيء. نديرو ملخص للسنة الأولى سنتين سنة رابعة وثالثة. راح يكون عبارة عن نقاط على السيكونس 1 كامل ودنا فيهم. راح نشوفوها نقولوا ندوز عليها. أوكي هذا ما كان. لكن إذا ما فهمناش نعاودو نحبسو نديرو تمارين. أوكي هذا ما كان. دونك نتلاقاو غدا إن شاء الله على 5 إن شاء الله. اوكي 14 0 اوكي وشنو بعد؟ يوم السبت ندخل مع السنة الثانية وندخل مع السنة الرابعة. أوه بيان سير افيك بليزير. Thank you, miss. نقرا ثاني مع السنة الأولى. واح ولا غدا بيا واح راك تجاوب اليس. علاش جاوب مسكين؟ اليس. يقع لي كولور. خليه معليش عندك بخالفة واح تقع معايا واح. أنا نحب يكون بخالفة معايا. نقول لهم بخالفة معنا اليوم. بس انا بوست واحد نقول لهم مستر بخالفة معنا اليوم. كاع يقولوا مستر بخالفة. دونك نتلاقاو غدا إن شاء الله على 5. أوكي غدوة عندنا بخالفة. غدوة عندنا على 5 سنة الثالثة وسنة أولى على 6 إن شاء الله. نقرا مع العكس ميس شنو؟ غدوة مش الجمعة. ما في نقرأ على 5 لا. غدوة الجمعة. غدوة سنة أولى سنة الثالثة على 5. حشيناها. عشتا. نعم. ايوا علاش مش ما يدخلش عبد الحق ثاني يدخل مع السنة الرابعة والسنة الأولى والسنة الثانية. أنا قلت له ما يحبش. أو لا يحشم. عباك على باسكو يلعب فاير قالك في فاير. اي والله بغى كيما اللي كنضغط شوف. على بالي على المغ. اوكي من بعد عبد الواحد. خلاص نتلاقاو غدا ان شاء الله. اوكي صحة عشاتكم صحة فطوركم صحة عشاتكم صحة صلاتكم. يسلمك تهلا في روحكم غدا ان شاء الله. باي باي نسيبة. باي. نعم باي حاد. Goodbye.